تربت کی تاریخ میں ایک بزرگ خاتون بی بی خدیجہ نے تربت کے اسٹار پلس نیو مارکیٹ میں کاسمیٹک دکان کا افتتاح کر دیا اور دکان کی کامیابی اور نظر بد سے بچانے کے لیے دعا کی گئی۔ اس موقع پر دکان کے سیٹھ اور سماجی کارکن عبدالحفیظ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ منیر تاج محمد کی پارٹنرشپ سے دکان بنام دو درہم شاپنگ مال کھولا ہے۔ اس دکان میں مرد اور خواتین کے لیے ایران، کراچی سمیت ملک بھر کے مختلف برانڈز کی کاسمیٹک مصنوعات، پرفیوم، میک اپ، لباس، برتھ ڈے کے سامان اور بچوں کے ہر قسم کے سامان بھی مناسب قیمتوں میں دستیاب ہیں۔ بیسیکلی چا سوشل ڈیولپمنٹ سیکٹر ءَ چی وابستہ ہوں، کوئی 14، 15 سال ہیں کہ ما سوشل ڈیولپمنٹ سیکٹر ءَ چی وابستہ ہوں اور وتی مکران ءِ کنڈ کنڈ ما گولیتا، بلکہ پوری پاکستان ءِ کنڈ کنڈ ما گولیتا، چہ چائنا بارڈر ءَ چی بگر تا ایران بارڈر ءَ، تا سیالکوٹ ءَ بگر پورے پاکستان ءِ کنڈ کنڈ گولیتا۔ بلے مئے تربت ءَ، مئے محسوس کتا، مئے مکران ءِ توکا، اسپیشلی بلوچستان ءِ اے حصہ ءِ توکا مخلوق ءَ را چیز سکی مہنگیں میادے ءَ، سکی مہنگیں قیمتے ءَ رستا۔ اور ما اے سجیں جاگہ کہ شہر دیتگ، آودے ما سامان دیتگ، اور ما چارتا باز انچیں چیزاں مئے علاقانی توکا مہیا ہی نہیں، اودے رسم بھی اناں۔ کاسمیٹکس ہیں، جیولری ہیں، دگہ آئٹم ہیں، چپل ہیں، دگہ آئٹم ہیں، باقی جاگہ مئے مخلوق شتگا، دگہ دگہ شہراں ایشانی سامانانی بہا زورگ اور باز راہیں مہنگیں نیادے ءَ۔ انو ما کوشش کتا، مارا مرچی 3، 4 سال بوتا، ما ٹرائی کتا اور آخری حد تک ما اے حد ءَ اتکگ کہ ہما سامان کہ کراچی وڑیں جاگہ یا لاہور وڑیں جاگہ یا کوئٹہ وڑیں جاگہ یا ہما ریٹ ءَ ترا رسگا، ہم مرچی ما آ درہائیں سامان یکی چھت ءِ چیرگا سجیناں آورتا یک جاگہ کتا، چپل ءَ بگر، کاسمیٹکس ءَ بگر، میک اپ ءَ بگر، شیمپو صابون ءَ بگر، ایون تک کہ برتھ ڈے آئٹم تک ترا سجا یک جاگہ نہ رستگ، ہما سجا یک جاگہ کتگ و یکی چھت ءِ چیرگا آورتا ایر کتگ اور ما ایشی نام داتا گرانی ءِ قصہ ہلاس۔ ما بلکہ نی کہ گپ ءَ صحیح نہ گوشی، شمارا سجیناں انوائٹ، بیائے چکرے بجنے بچارے اور پد رندا بگوشے واقعی ادا گرانی ءِ قصہ ہلاس یا اناں۔ درم شاپنگ مال پچ بوتا اور اے انو پچ بوتا تربت ءِ توکا اور ادا ما کوئٹہ، کراچی، دگہ ملک شتگا سک گیان چیز زرتا اور ادا سک ارزان چیز رساں۔ مرچی ما اتکگو دو درم شاپنگ مال ءَ۔ ادے من باقی باز بھی ملکانا وزٹ کتا، ادے پرائز بھی کوالٹی چارتگا، مرچی ما دو درم آتکگا، ادے پرائز کوالٹی دوئیں برابر ہے۔ بیائے وت بھی وزٹ بکنے، تو فیملی ممبر بھی انفارم بکنے بیائے گو۔ سیٹھ عبدالحفیظ نے مزید کہا، آپ کو شہر سے باہر اور دکانوں میں در بدر کی ٹھوکریں کھانے کی ضرورت نہیں، ایک چھت کے سائے میں کاسمیٹک کی تمام چیزیں مناسب قیمت میں دستیاب ہیں۔